دلپدردیں ویل، کوئٹہ تیز رفتار ٹرک پولیس اہلکار لپاشان ءَ ریڈ زون گیٹ ءَ چہ ڈیک وارتا۔ اے سبب ءَ پولیس اہلکار بیران بوتا، چوشکہ ڈرائیور دزگیر کنگ بوتا۔ پولیس ءِ ردا بیران بیوکیں اہلکار پولیس ءِ اسپیشل برانچ ءِ آپریٹر بوتا۔ بلوچستان اسمبلی ءِ سیشن ءَ ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ امن ءُ ایمنی ءِ سرا ہیالانی درشانی کتا۔ آئی ءَ گوشتگ، یک سال ءِ تہا ما نہ محکمی ءِ جائزہ زرتا، نہ ہی امن ءُ ایمنی ءِ جائزہ زرتا۔ بلوچستان ءِ سرکاری اسپتالاں بنکی آسراتی نیست انت۔ ایشی ءِ سرا سر وزیر بلوچستان سرفراز بگٹی ءَ پسہ داتا ءُ گوشتگ، من ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ گپاں چہ 200 درسد تپاک کناں۔ بلوچستان اسمبلی دیوان ءَ مولانا ہدایت الرحمان ءَ وتی ہیالانی درشانی کتا، گوشتگ کہ I am F ءِ گوشگ انت کہ زمیندارانی سرا بہر لڈگ بوگا انت۔ صادق عمرانی ءِ گوشگ بوتا، اے قانون پاس کنگا نیل انت ءُ ما ایشی ءِ مخالفت کنیں۔ سول ایوی ایشن اتھارٹی ءِ ٹرمینل منیجر سردار صادق ءُ ڈپٹی فیسلٹیشن منیجر صابر علی ءَ گوشتگ، کوئٹہ انٹرنیشنل ایئرپورٹ ءِ سرا عالمی معیار ءِ جوانیں کارگو کمپلیکس جوڑ کنگ بوتا۔ ایشی تہا مائیکرو مینجمنٹ کنگ بی۔ آئی ءَ اے گپ ایوان صنعت ءُ تجارت کوئٹہ بلوچستان ءِ عہدیداراں گوں سیشن ءِ نیام ءَ گوشتگاں۔ چیمبر آف کامرس ءِ عہدیداراں گوشتگ، کوئٹہ ایئرپورٹ سرا کارگو ٹرمینل ءِ آسراتی نیست انت۔ کوئٹہ ءَ ہوار صوبہ ءِ جتائیں ضلعاں کمیں ہور ءُ کوہانی سرا کمیں برف گواری بوتا۔ بلوچستان ءِ ضلع کوئٹہ، زیارت، پشین، ژوب، قلات، مستونگ ءُ قلعہ عبداللہ کمیں ہور کمیں برف گواری بوتا۔ محکمہ موسمیات ءِ ردا آؤکیں 24 کلاکانی نیام ءَ صوبہ ءِ گیشتریں دمگاں موسم ہشک ءُ سک سارت بیت انت۔ خیبر پختونخوا ءِ قبائلی ضلع شمالی وزیرستان ءِ دمگ میر علی ءَ بارودی سرنگ ءِ تراک ءَ یک افسرے ءَ ہوار پنچ سیکورٹی اہلکار ٹپی بوتگاں۔ سیکورٹی فورسز ءَ جتائیں کاروائیاں یک کمانڈرے ءَ ہوار چار مبینہ ناشرکار کشتگ۔ بنشون ءَ اے ہم گوشگ انت کہ تراک ءَ پد سیکورٹی فورسز ءَ یک فالو اپ آپریشن ءَ سئے ناشرکار کشتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپاری ہفتگ ءِ دومی روچ ءَ مارکیٹ ءَ مثبت رجحان گندگ بوتگ، ہمودا کہ 100 انڈیکس ءَ 755 پوائنٹ ءِ گیشی ریکارڈ کنگ بوتگ۔ پاکستان اسٹاک مارکیٹ ءَ گوستگیں روچ ءَ مندی ءَ پد مروچی مثبت بندات بوتگ۔ ایشی ءَ پد 100 انڈیکس 113,500 پوائنٹ ءِ سرا ٹریڈ کنگا انت۔ کراچی ءَ آؤکیں 24 کلاکانی نیام ءَ موسم ہشک ءُ کنک بوگ ءِ پیشکشی کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا گوستگیں 24 کلاکانی نیام ءَ کراچی ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 13.8 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ کراچی ءَ گوریچانی رودرتکی نیمگ ءَ چہ گوات 3 کلومیٹر یک کلاک ءِ رفتار ءَ چہ ہلگا انت۔